ݙسو اللہ دی تعریف تھیندی۔ پنڈ دی تعریف کرو، مٹھی ہے، ݙاڈھی مٹھی ہے پنڈ۔ اے کیندی تعریف ہے؟ پنڈ دی تعریف نہیں ہے، پنڈ بݨاوݨ والے دی تعریف ہے۔ ایویں نا؟ ہیں؟ امب کوں ݙیکھ کے لالاں کھلݨ پئے ڳئے، مٹھا ہے نا ݙاڈھا۔ اے امب دی تعریف نہیں، اے امب بݨاوݨ والے دی تعریف۔ آسمان دی تعریف کرو، کیݙی سوہݨی چھت ہے۔ اے آسمان دی تعریف نہیں، اے آسمان بݨاوݨ والے دی تعریف۔ بے شک۔ زمین دی تعریف کرو، زمین وچ اللہ خزانے رکھے۔ رکھے نہیں رکھے خزانے؟ ہیں؟ مٹھاس وی زمین وچ ہے، کڑواہٹ وی زمین وچ ہے، پھکا پن وی زمین وچ ہے۔ اے کنے وچ رس جو آندی ہے، مٹھا آندے، مٹھاس آندے، کتھوں آندے؟ ایں زمین وچ مٹھاس۔ امب وچ مٹھاس آندی ہے، کتھوں آندی؟ ایں زمین وچ مٹھاس آندی۔ ہر شے زمین وچ خزانے رکھ چھوڑے اللہ سئیں۔ اور یاد رکھو، زمین کوں، ستیں زمینیں کوں بݨاوݨ وچ اللہ رب العزت ݙو ݙہاڑے زمیناں بݨائے اور ݙو ݙہاڑے انہیں زمینیں وچ خزانے پیدا کیتے۔ واہ۔ زمینیں کوں بݨاوݨ وچ چار ݙہاڑے لائے۔ آسمان کوں ݙو ݙہاڑے وچ بݨائے، زمین کوں چار ݙہاڑے وچ بݨائے۔ اور زمین دے وچ ݙو ݙہاڑے زمین بݨائی ہے، ݙو ݙہاڑے دے وچ خزانے رکھے۔ اے تساں جٹ لوگ ٻیٹھے ہو، پراݨے، ہݨ پتہ نہیں کوئی عجیب کیفیت تھی ڳئی۔ پہلے جٹ جیڑھی فصل ہک زمین تے رہاون ہا، ٻئے سال اتھاں او نہ رہیندے ہن، اتھاں ٻی فصل رہیندے۔ ٻی جیڑھی خالی پئی رہندی ہے، اتھاں او فصل رہیندے۔ گنے وٹا کے رہیندے ہن، کݨک وٹا کے رہیندے ہن، ہر شے کیوں وٹیندے ہن؟ تاکہ ایں حصے دا جیڑھا خزانہ ہے، مکے نہ۔ اگر ہکی شے ہکی زمین تے رہائی رکھو، او چس نہیں رہندا۔ جٹ ٻیٹھے ہو، ایویں ہے نا؟ ہکی شے ہکی زمین تے رہائی رکھو، چس نہیں رہندا۔ ایویں ہے نا؟ زمین کوں چوسی ویندی ہے ہر شے۔ فقیرو، انسان کوں سوہݨا بݨائے۔ انسان سوہݨا ہے۔ جتنا جو ٻیاں چیزاں سوہݨیاں ہوون، لیکن انسان نال نہیں رلدیاں۔ انسان کوں سوہݨا بݨائے، پکھی پرندے سوہݨے بݨائے سئیں، جانور سوہݨے بݨائے سئیں، ہر شے سوہݨی۔ اے جتنے تعریفاں جو کریندے ٻیٹھے، کئیاں تعریفاں ہن؟ انسان سوہݨا ہے۔ انسان دی تعریف نہیں، اللہ دی تعریف۔ ایں خاطر اللہ سئیں فرمائے، الحمدللہ، جتنا تعریفاں ہن ساریاں میݙیاں ہن۔ جیندی تعریف کرو سو میݙی تعریف۔ گنبد سوہݨا بݨیا کھڑے، گنبد سوہݨا بݨیا کھڑے۔ اے گنبد دی تعریف نہیں، بݨاوݨ والے دی تعریف۔ ایویں ہے نا؟ اور ایں گنبد کوں بݨاوݨ والے کوں کئیں بݨائے؟ اللہ۔ ایکوں مستری بݨائے نا۔ گنبد کوں مستری بݨائے۔ گنبد دی تعریف کریسوں، مستری دی تعریف ہے، اور مستری دی تعریف مستری کوں بݨاوݨ والے دی تعریف ہے۔ ہر تعریف، ہر تعریف، جیندی جو تعریف کرو، کیندی ہے؟ اللہ دی تعریف۔ ساریاں تعریفاں اللہ دیاں ہن۔ پتر تیکوں سوہݨا لڳدا ٻیٹھے، پتر دی تعریف کریندا ٻیٹھے، میݙا پتر ݙاڈھا سوہݨا ہے۔ پتر دی تعریف نہیں، اللہ دی تعریف۔ جے پتر کوں پیو چنڳا لڳدا پئے، اللہ کرے چنڳا لڳے۔ آمین۔ اولاد کوں اللہ کرے ابا اماں چنڳا لڳ پووے۔ اللہ اللہ۔ پیو ماء کوں اولاد اتنی مٹھی لڳدی ہے، اتنی پیاری لڳدی ہے، اولاد کوں ݙیکھ ݙیکھ پیو ماء دا ہاں دا تارا ہی ٹھردا پئے۔ پر اوندا سارا کجھ دنیا تے ہوندی اولاد ہے۔ او ݙیکھ ݙیکھ جیندا ہوندے۔ اولاد کوں ݙیکھ ݙیکھ جیندا ہوندے۔ لیکن اوہا اولاد جݙے وݙی تھی ڳئی ہے، پیو کوں ݙیکھ ݙیکھ جیندی ہوندی ہے۔ نہ، او ٻئے پاسے ݙیکھݨ پئے ویندی۔ او پیو ماء کوں اکھیں پھیر ویندی، او ٻئے پاسے ݙیکھݨ پئے ویندی۔ ایویں نہ سہی۔ او گھولݨی جیڑھی اوندی ڳچی ݙے ویندی ہے نا، او گھولݨی دو ݙیہدی، پیو ماء دو نہیں ݙیہدی۔ او گھولݨی جی مٹھی لڳ ویندی ہے، پیو وی بھل ویندے، ماء وی بھل ویندی۔ پیو چنڳا نہیں لڳدا، اماں چنڳا نہیں لڳدا۔ پر اوں گھولݨی تیݙی کیا خدمت کیتی جیڑھی اماں خدمت کیتی؟ نکی اماں۔ نکی اماں بݨ ویندی۔ تو۔ اماں پیشاب مندے، اماں پخانہ مندے، اماں کپڑے دھوتے، اماں روٹی پکائی ہے، اماں روٹی کھوائی ہے، کھوائی ہے، لقمے بݨا بݨا، بھڄاں کٹ کٹ، چمچے نال، ہتھ نال کھویندی ہئی میکوں، چڳویندی ہئی۔ اڄ او بھل ڳئی، اڄ او بھل ڳئی۔ بہرحال فقیرو، جیندی تعریف ہے، در حقیقت خالق دی تعریف ہے۔ ایں خاطر رب فرمائے، الحمدللہ، ساریاں تعریفاں میݙیاں تعریفاں، ساریاں تعریفاں اللہ دیاں تعریفاں ہن۔ جیندی تعریف تھیوے، اللہ دی تعریف ہے۔ اللہ دی تعریف کرو، اللہ دی ہے۔ اللہ دی مخلوق دی تعریف کرو، اللہ دی تعریف۔ اللہ سئیں فرمائے، میری صفت ہے فاطر السماوات والارض۔ فاطر آہدے بݨاوݨ والا، پیدا کرݨ والا، صرف بݨاوݨ والا نہ۔ عام طور تے دنیا تے جتنے کاریگر ہن، جتنے انجینئر ہن، جتنے بݨاوݨ والے لوگ ہن، مشینری تیار کرݨ والے لوگ ہن، پہلے کوئی نمونہ سامݨے رکھدن، نمونہ سامݨے رکھدن، کوئی نقشہ سامݨے رکھدن۔ مسیت جو بݨیسن، مسیت دا پہلے نقشہ تیار کریسن، نمونہ بݨیسن پہلے۔ ایں گنبد ہوسن، ایں مینار ہوسن، ایں دیواراں ہوسن، ایں دروازے ہوسن۔ پہلے نمونہ بݨیسن، پچھے اوں چیز کوں پیدا کریسن۔ ایویں ہے نا؟ ہر کاریگر دنیا دا، ہر انجینئر دنیا دا، ہر بݨاوݨ والا مستری جیڑھی شے کوں بݨیسی، پہلے اوندا نمونہ تیار کریسی اور اوندے مٹیریل تیار کریسی اور اوندا سامان تیار کریسی۔ مسجد بݨاوݨی ہے، سلھاں تیار کریسی، سلھاں آنیسی، ریت کٹھی کریسی، سیمنٹ کٹھی کریسی، کاریگر کوں ٻلھیسی، مستری کوں ٻلھیسی، نقشہ تیار کریسی، مٹیریل کٹھے تھیسن، مستری اوسن، نمونہ بݨسی، اوندے نقشے بݨسن، پچھے چیز بݨسی۔ لیکن اللہ فرمائے، میں فاطر ہاں۔ فاطر دا معنی اے ہے، او نمونے دا محتاج نہیں، او نقشے دا محتاج نہیں، او مٹیریل the محتاج نہیں، او کاریگریں دا محتاج نہیں۔ او جیڑھی شے کوں جو بݨیندے، پہلے مٹیریل کٹھے نہیں کریندا، پہلے کاریگر نہیں ڳولیندا، پہلے نقشے نہیں بݨیندا، پہلے نمونے نہیں بݨیندا۔ او او ذات ہے جیڑھی مٹیریل دے بغیر، نمونے دے بغیر بݨا کھڑے۔ بݨیندی، جیڑھے بݨیندے، اللہ سئیں بݨیندے، ولا کیویں بݨیندے؟ مٹیریل دے بغیر او کیویں بݨیندے؟ پہلے کندھاں اسریندے، ولا چھت بݨیندے؟ نہ، میں نہ۔ او بݨاوݨا نہیں پوندا، او کیا آہدے؟ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ بس ارادہ کریندے فلانی شے تھی ونڄے، او تھئی پئی رہندی۔ او تھئی پئی رہندی، او بݨی پئی رہندی ہے۔ اچھا، پچھے اللہ سئیں ݙو ݙہاڑے کیوں لائن آسمان بݨاوݨ دے؟ زمین تے اللہ سئیں چار ݙہاڑے کیوں لائن؟ اے ایں خاطر لائن سئیں، ساکوں سبق ݙیندا پیا ہا، جیڑھا کم کرو آہستہ آہستہ کیتا کرو۔ میکوں تے ݙہاڑے دی لوڑ ہی کائنی۔ میں تے صرف کن آکھݨے اتے بݨی پئی، بݨایا ہی کن نال ہے۔ ہݨ آسمان بݨائس، مٹیریل کتھوں آندس؟ کیا مٹیریل ہا؟ دھواں چا پیدا کیتس، اوں دھویں کوں چا وچھائس، آسمان بݨا۔ اور زمین بݨائیس، زمین بݨائیس، پہلے پاݨی چا پیدا کیتس، پاݨی دے اتے بلبلا اٹھے، بلبلا ڄاݨدے ہو؟ بلبلا اٹھے، پاݨی دے اتے بلبلا۔ او تھوڑا تھوڑا پاݨی اتے اچا تھی کھڑدے، جیویں ہوا بھری کھڑدی ہے۔ بلبلا پیدا چا کیتس، اوں بلبلے کوں وچھائس، زمین بݨی ڳئی۔ اور او زمین چونکہ پاݨی دے اتے ہئی، ولا ہلݨ پئے ڳئی۔ پاݨی دے اتے چیز ہلدی ہے نا، ہلدی ہے نا۔ والجبال اوتادا، اللہ سئیں فرمایا، ولا پہاڑیں دا میخاں ٹھوک ݙتے ہن، پاݨی دے اتے ہی کھڑسی، ہلسی وی نا۔ پہاڑیں دا میخاں ٹھوک ݙتے، پہاڑیں کوں میخاں بݨا ݙتے۔ فاطر السماوات والارض، اللہ سئیں فرمائے، ساریاں تعریفاں میݙیاں ہن، اور بغیر نمونے دے ستے آسمان بݨائے، بغیر نمونے دے ستے زمیناں بݨائے، بغیر نمونے دے ستے آسمان اچ چندر تے تارے سوہݨے بݨاوݨ واسطے پیدا کر کھڑائے، اور بغیر نمونے دے ستے زمینیں وچ خزانے لکا سٹے۔ نہ انہیں دا نمونہ تیار کیتم، نہ انہیں دے نقشے دا محتاج ہامی، نہ مٹیریل the محتاج ہامی۔ میں ہر شے کوں بغیر نمونے دے، بغیر مثال دے، بغیر نقشے دے پیدا کر۔ انسان کوں جو بݨائے سی، انسان دا کوئی نمونہ ہا؟ کوئی نمونہ کائنا۔ بغیر بغیر نمونے دے انسان آدم کوں پیدا کر کھڑائس۔ ولا ہوں آدم کوں جو پھیلائس، ہوں آدم کوں جو پھیلائس، ساری کائنات انسان نال بھر چھوڑی۔ ݙو انسان پیدا کیتے ہن سئیں۔ آدم پہلے کلھا، آدم علیہ السلام کلھا، کلھا کوئی کوئی نہ ہا انسان۔ پچھے کلھا مونجھا تھیندا ہا، کلھا گھبراوندا ہا، ستا پیا ہا، نندر کریندا پیا آدم علیہ السلام۔ اللہ سئیں آدم دی پسلی وچوں حوا کڈھ کے ٻاہروں ولا پئے۔ پسلی وچوں، پسلی وچوں حوا کوں پیدا چا کیتس، ٻاہروں کڈھ ولائس۔ آدم علیہ السلام دی جو اکھ کھلی ہے، ݙٹھے سئیں سوہݨی سوہݨی عورت ٻیٹھی ہے۔ ݙٹھی پہلی دفعہ ہس، ولا اللہ سئیں دل وچ میلان اور محبت دی سٹ چھوڑی۔ آدم علیہ السلام اٹھے، نیڑے تھیوݨ لڳے، ہتھ لاوݨ لڳے۔ اللہ سئیں فرمایا، آدم، ایویں نہیں ونڄݨا، پہلے حق مہر ادا کر، پچھے میری حوا کوں ہتھ۔ پہلے حق مہر ادا کر، پچھے حوا دے نیڑے ونڄ۔ اللہ سئیں، حق مہر کیا ہوندی ہے؟ اللہ سئیں فرمایا، میرے محبوب دے اتے درود و سلام پڑھ چا یار، اے حق مہر ادا تھئی۔ اے حق مہر ادا تھئی۔ بارہ کہ اللہ سئیں ہر شے بغیر نمونے دے پیدا فرمائی ہے۔ اللہ سئیں فرمایا، میری صفت فاطر السماوات والارض، بغیر نمونے دے ستے آسمان بݨائے نی، بغیر نمونے دے ستے زمیناں بݨائے نی۔ جاعل الملائکۃ رسلا، ولا فرشتے بݨا کھڑائے، فرشتے بݨا کھڑائے، فرشتے بݨائے نی۔ پھر ترے قسم دی مخلوق اللہ سئیں پیدا فرمائی۔ ہک انسان، ݙوجھے فرشتے اور تریجھے جن۔ ترے قسم دی مخلوق پیدا فرمائی۔ فرشتے کوں نور کنوں پیدا فرمائس، نور کنوں پیدا فرمائس۔ فرشتے کوں نور کنوں پیدا فرمائس۔ اور جنیں کوں نار کنوں پیدا فرمائس۔ نار معنی بھا۔ اور انسان کوں مٹی کنوں بݨائس۔ انسان صرف مٹی نال نہیں، ٻیاں چیزاں وی وچ رلائن سئیں، زیادہ حصہ مٹی دا ہا۔ ایں خاطر آکھیا ویندے انسان مٹی کنوں پیدا تھئے۔ اور فرشتے روشنی کنوں، نور کنوں پیدا فرمائے سئیں۔ اور جنیں کوں بھا کنوں پیدا فرمائے سئیں۔ اوندے وچ ٻیاں چیزاں ہن، بھا غالب ہے۔ بارہ کہ ترے قسم دی مخلوق بݨائی ہے سئیں۔ انہیں وچوں فرشتے جیڑھے پیدا کیتے سئیں، انہیں وچ صرف خیر ہی خیر رکھ چھوڑی۔ انہیں وچ شر دا مادہ نہیں سئیں رکھی، برائی دا مادہ نہیں سئیں رکھی، کیونکہ نور ہے نا، وہ ہے نور۔ فرشتے پاک، پاک ہیں، پاک ہیں، معصوم ہیں۔ انہیں وچ شر ہے ہی کائنا، انہیں وچ خیر ہی خیر پیدا کر چھوڑی۔ اور جنیں کوں پیدا کیتس بھا کنوں، انہیں وچ خیر وی رکھیس، شر وی رکھیس، لیکن خیر تھوڑا رکھیس، شر ڈھیر رکھیس۔ انہیں وچ شر غالب ہے، خیر تھوڑا ہے۔ اور انسان وچ اللہ سئیں ݙوہیں چیزاں برابر رکھین، خیر وی رکھے، شر وی رکھے۔ اور اپݨا خلیفہ انسان کوں بݨائے سئیں کہ تیݙے اندر ݙوہیں چیزاں رکھیم، خیر وی ہے، شر وی ہے۔ توں شر دا مقابلہ کریں اور خیر دی پیروی کریں، خیر کوں غالب کریں، شر کوں مغلوب کریں۔ اے تیݙی لڑائی ہے، اے پہلوانگی ہے تیݙی، لڑدا رہ ویندیں۔ جے شر کوں دے اتے چڑھ ڳیوں، خیر کوں غالب کر ڳیوں، پچھے توں میݙا خلیفہ ہیویں، توں میݙا نائب ہیویں۔ میں اگر اتھائیں غالب کر ڳیوں تے اتھائیں میں تیکوں اپݨا نائب بݨا چھوڑیساں۔ توں الاویں ٻیٹھا، میں اونویں کریساں ٻیٹھا۔ توں منگیں ٻیٹھا، میں اونویں ݙیساں ٻیٹھا۔ توں زبان ہلاویں ٻیٹھا، میں اونویں قدرت تقدیر دے قلم وہیساں ٻیٹھا۔ اگر اتھاں وی ظاہر نہ کریساں تے قیامت آلے ݙیہاڑے جنت تے ظاہر کر چھوڑیساں۔ اتھاں جیویں چاہسیں اونویں کریساں ٻیٹھا، جیویں چاہسیں اونویں تھیسی۔ بہرحال فرشتیں کوں اللہ سئیں نور کنوں پیدا فرمائے۔ اے پاک ہن، کھاوݨ کنوں پاک، پیوݨ کنوں پاک، اولاد کنوں پاک، بیوی کنوں پاک۔ شر انہیں وچ ہے کائنا۔ اے سارے اللہ سئیں جنجال، اے سارے شر ساݙی ڳچی ݙے چھوڑے۔ ساݙی ڳچی، کھاوݨ ساݙی ڳچی، اولاد ساݙی ڳچی، اے سارا کجھ اللہ سئیں سب ݙتے۔ بھئی مقابلے کرو، ݙیدھاں میں تساں خیر کوں غالب کریندے ہو یا شر کوں غالب کریندے ہو۔ بہرحال اللہ سئیں فرمائے، جاعل الملائکۃ فرشتے کوں پیدا کرݨ والا وی میں ہاں، اور فرشتے کوں بݨا کے فرشتے نال مختلف ڈیوٹیاں لائیاں۔ کجھ فرشتے او ہن جیڑھے صرف اللہ دی تسبیح اچ لڳے پئے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ پڑھدے پئے۔ کجھ فرشتے او ہن جیڑھے سارا ݙینہہ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ کجھ او ہن جیڑھے سارا ݙینہہ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی ساری زندگی رکوع اچ کھڑے تھیا، کوئی ساری زندگی قیام اچ کھڑے تھیا، کوئی ساری زندگی سجدہ کیتی پئے۔ انہیں دا کم ہی اللہ دی عبادت، انہیں دا کم ہی ٻیا کائنی۔ اور کجھ دا ٻیاں ڈیوٹیاں ہن، کنہیں کوں بارش وساوݨ دی ڈیوٹی، کنہیں دی ہوا چلاوݨ تے ڈیوٹی، کنہیں دی روح قبض کرݨ تے ڈیوٹی، کنہیں کوں اٹھ فرشتے پیدا کیتن سی، جیڑھے اللہ تعالیٰ دے عرش کوں چائی کھڑن۔ اٹھ فرشتے ہن جیڑھے اللہ دی تسبیح پڑھدے کھڑن اور اللہ دے عرش کوں چائی کھڑن۔ اور کہیں دی ڈیوٹی لائی اس، منہ اچ پا ٻئے صور پاتی ٻیٹھا رہے، جیڑھے آرڈر ݙیساں، پھوک ماری، ساری کائنات ختم کر ݙیساں۔ ولا ایں صور اچ پھوک ماری، ولا سارے کوں اٹھا ملیساں۔ مختلف ڈیوٹیاں ہن۔ اللہ سئیں فرمائے، انہیں وچ فرشتے وچ ڈیوٹیاں ہن۔ ڈیوٹیاں والے او وی ہن، رسلاً، رسلاً، جنہیں کوں قاصد بݨائے، جیڑھے پیغام چا آندن، میݙے نبییں دو پیغام پہنچیندے رہ ڳئے، او وی میݙے فرشتے ہن، انہیں کوں میں بݨائے۔ اور انہیں فرشتے دا سردار حضرت جبریل امین ہے، جیڑھے قاصد بݨ کے آئن۔ جبریل امین، اے انہیں دا سردار ہے۔ آدم علیہ السلام کوں وی پیغام چا کے آندا رہ ڳئے، نوح علیہ السلام کوں وی پیغام چا کے آندا رہ ڳئے، خلیل دو وی پیغام آنیندا رہ ڳئے، کلیم دو وی پیغام آنیندا رہ ڳئے، سارے نبییں دو پیغام آنیندا رہ ڳئے، اور آخر اچ تیݙے میݙے لجپال نبی دو وی پیغام آنیندا رہ ڳئے۔ اللہ پیغام ݙیندا ہا، ونڄ میݙے محبوب کوں، ونڄ میݙے نبی کوں، ونڄ میݙے رسول کوں فلاݨا پیغام پہنچا کے آ۔ پیغام پہنچیندے رہ ڳئے۔ فقیرو، میرا جملہ ذرا غور نال سݨیں۔ جبریل امین دی ڈیوٹی ہے پیغام پہنچاوݨ دی، پیغام پہنچاوݨ دی۔ ہر نبی کنوں آندا رہ ڳئے، کہیں کنوں ساری زندگی ہک دفعہ آئے، کہیں کنوں ساری زندگی ݙو دفعہ آئے، کہیں کنوں ساری زندگی 10 دفعہ آئے۔ حضرت ابراہیم علیہ السلام دی عمر 120 سال کنوں اتے ہئی، پوری زندگی صرف 14 دفعہ ابراہیم علیہ السلام کنوں آئے، لیکن تیݙے میݙے لجپال نبی دی جیلے واری آئی ہے، آپ صرف اعلان نبوت دے بعد 23 سال دنیا تے رہ ڳئے۔ 23 سال دے عرصے وچ جبریل امین تیݙے میݙے لجپال نبی کنوں 24,000 مرتبہ آئے۔ کتنی مرتبہ آئے؟ 24,000 مرتبہ۔ ݙاݙے کنوں 14 دفعہ، پوترے کنوں 24,000 مرتبہ۔ اور فقیرو، غور کیتا ونڄے، اتھوں پتہ لڳدے، پیغام تے پچیندا رہ ڳئے، لیکن اصل بݨایا اپݨے یار واسطے ہاسی۔ جیڑھلے میݙا یار مونجھا تھیوے، یار مونجھا تھیسی، تیکوں آیت ݙیساں، ونڄی میݙے یار کوں ݙے آویں، تسلی آ ویسی۔ میݙا یار پریشان تھیسی، تیکوں سورت ݙیساں، ونڄی میݙے یار کوں سݨا آویں، میݙے یار دا دل ٹھڈا تھی پوسی۔ میݙا یار پریشان تھی ٻاہسی۔ فقیرو، فقیر عرض کریندا رہندے، کہیں کوں تسلی اماں ݙیوے، کہیں کوں تسلی پریشان تھیوے ابا ݙیوے، کہیں کوں تسلی استاد ݙیوے، کہیں کوں تسلی پیر ݙیوے، کہیں کوں تسلی علاقے دا وݙیرا ݙیوے۔ تیݙے میݙے لجپال نبی دی شان اے ہے۔ اللہ سئیں فرمائے، یار میݙا ہووے، تسلیاں اماں ݙیوے، تسلیاں ابا ݙیوے، تسلیاں استاد ݙیوے۔ نہیں، نہیں، یار ہی میݙا ہے، جیلے مونجھا تھیسی تسلیاں میں آپ ݙیساں۔ ابا پہلے اٹھا گھدس، ڄاوݨ کنوں پہلے ابا اٹھا گھدس۔ 6 سال دی عمر اچ اماں اٹھا گھدی ہس، 8 سال دی عمر اچ ݙاݙا اٹھا گھدس۔ استاد پڑھݨ کہیں کوں نہیں ݙتا۔ محبوب میݙا ہووے، پڑھے کہیں ٻئے کنوں، یار ہی میݙا ہے، پڑھیساں میں آپ۔ سبق ہی میں آپ ݙیساں، تسلی ہی آپ ݙیساں۔ جیلے اللہ دا محبوب مونجھا تھیندا ہا، مونجھا تھیندا، اللہ کریم خود تسلی ݙیندا، میݙا محبوب مونجھا تھیا ٻیٹھے، مونجھا تھیا ٻیٹھے، انہیں اوترے دا ڳالھیں سݨ کے مونجھا تھیا ٻیٹھے، انہیں اوترے دے کرتوت ݙیکھ کے مونجھا تھیا ٻیٹھے۔ انہیں دو نہ ݙٹھا کر، انہیں دا ڳالھیں نہ سݨیا کر، انہیں دے کرتوتیں دو نہ ݙٹھا کر۔ محبوب، توں میݙو ݙیکھ ٻیٹھا، میں تیݙو ݙیہدا ٻیٹھاں۔ توں میݙو ݙیکھ ٻیٹھا، میں تیݙو ݙیہدا ٻیٹھاں۔ میݙی نگاہ تیݙے اتے ہے، تیݙی نگاہ میݙے اتے ہے۔ میں ݙیندا رہ ونڄاں تے توں جھولیاں بھر بھر اپݨی امت کوں ونڈیندا رہ۔ میݙی صفت ہے ݙیوݨ والا اور تیݙی صفت بݨا چھوڑی ونڈاوݨ والا۔ میں ݙیوݨ والا ہاں، توں ونڈاوݨ والا ہیں۔ توں میݙے ݙیوݨ دو ݙیکھ ٻیٹھا، میں تیݙے گھنݨ اور ونڈاوݨ دو ݙیکھساں ٻیٹھا۔ انہیں دو نہ ݙیکھ، اے بھونکدے رہ ویسن، اپݨا زباناں خراب کریندے رہ ویسن، اپݨی عاقبت خراب کریسن، اپݨی زندگی خراب کریسن۔ میݙا محبوبا، تیکوں کوئی نقصان نہیں تھیوݨا۔ انہیں کوں اپݨے آپ کوں برباد کرݨ ݙے، توں میݙو ݙیکھ، میں تیݙو ݙیکھاں۔ اللہ اکبر۔ اللہ سئیں فرشتے پیدا فرمائن اور قاصد بݨا چھوڑن۔ اور اللہ سئیں اڳوں صفت فرمائی ہے، فرشتے کوں میں کینجھا بݨائے؟ أولي أجنحة، فرشتے کوں میں پریں والا بݨا چھوڑے۔ کس طرح بݨا چھوڑے؟ فرشتے کوں سواری دی لوڑ کائنی، فرشتے کوں ریل دی، کار دی لوڑ کائنی، فرشتے کوں آوݨ ونڄݨ واسطے پر لا چھوڑے۔ اللہ سئیں چوکھے پر لائے نی، کتی پر ݙتے نی؟ اللہ سئیں فرمائے، مثنیٰ، کنہیں کوں ݙو ݙو ݙتے نی، ثلاث، کنہیں کوں ترائے ترائے ݙتے نی، رباع، کنہیں کوں چار چار ݙتے نی۔ اتھاں اللہ سئیں ایہو کجھ تذکرہ کیتے کہ کنہیں کوں ݙو ݙو پر ݙتے نی، کنہیں کوں ترائے ترائے پر ݙتے نی، کنہیں کوں چار چار پر ݙتے نی۔ اے اللہ سئیں تعداد نہیں ݙسݨ چاہندا کہ بھئی ایہا تعداد ہے، ݙو ݙو ݙتم، ترائے ترائے، چار چار ݙتم، نہ۔ اللہ سئیں کثرت ݙسݨ چاہندے، میں اپݨے فرشتے کوں ہک ادھ پر نہیں ݙتے، ڈھیر پر ݙے چھوڑے، ڈھیر پر ݙے چھوڑے نی۔ اور ڈھیر کتنا ہے؟ صرف ݙو ݙو، ترائے ترائے، چار چار نہیں، یہ حد نہیں، بلکہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، معراج والی رات میں جبریل کوں اصلی صورت وچ ݙٹھے، اصلی شکل وچ ݙٹھے، جبریل دا 600 پر ہا۔ کتنے پر ہن؟ 600 پر ہا جبریل دا۔ اللہ سئیں سینکڑے دی تعداد وچ پر ݙتے۔ اور 600 پر وچوں میرے آقا فرمائے، اگر ہک پر زمین تے چا مارے، لبھسی کجھ؟ اللہ اکبر۔ پوری فضا کوں بھری کھڑا ہا جبریل کوں جیلے ݙٹھے۔ 600 پر ہا اوندا۔ اور اݙر کے انہیں 600 پریں نال آندا ہا۔ اللہ دے محبوب دی غلامی آن کریندا ہا۔ محبوب دے کولوں پیغام آن پچیندا ہا، 600 پر ݙتے اللہ سئیں۔ تاکہ جبریل تیݙے پر اتنا ہوون، میݙے محبوب دی مجھاری ودھے نہ، دیر نہ کریں، جیلے آرڈر تھیوے فوراً پہنچ ونڄیں۔ پر کݙہیں کݙہیں دیر ہی لائنس، دیر ہی لائنس۔ کݙہیں کݙہیں 40 ݙیہاڑا گزر ڳئے، جبریل ہی نہیں آیا۔ 40 ݙیہاڑا گزر ڳئے۔ میرے آقا مونجھے تھئے ٻیٹھے، پریشان تھئے ٻیٹھے، جبریل نہیں آیا۔ آ مونجھے تھئے ٻیٹھے۔ اللہ اکبر۔ اور لوگ طعنے ݙیوݨ شروع کر ݙتے، طعنے ݙیوݨ کہ تیکوں تیݙا نبی چھوڑ ڳئے ہن، تے تیݙا رب چھوڑ ڳئے ہن، توں جیندا نبی ہاویں، او تیکوں چھوڑ ڳئے ہن، تیݙا پیغام کائنی آندے پئے، بس ختم ہن، معاملہ مک ڳئے۔ آپ مونجھے تھئے، 40 ݙیہاڑا گزر ڳئے۔ 40 ݙیہاڑے دے بعد جبریل آ ڳئے، پوری صورت چئی ودا، پوری صورت چئی ودا۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى۔ قسماں چا چا اللہ سئیں فرمائے، میرا محبوب، میکوں تیݙے چہرے دی قسم ہے، تیݙے زلفیں دی قسم ہے، تیݙے رب تیکوں چھوڑیا کائنی۔ ما ودعك ربك وما قلى۔ اے سورت چا کے جیلے آئے سݨائی سی، میرے آقا فرمائے، جبریل آ، تیکوں مونجھ نہیں آندی میرے واسطے؟ جبریل آ، تیکوں مونجھ نہیں آندی؟ اتی ݙیہاڑے تھی ڳئے، 40 ݙیہاڑے تھی ڳئے، آیا نہیں۔ آکھیس جی سوہݨا، او تے میں کنوں پچھ ݙے کیویں تڑپدا رہ ڳیاں۔ میں تے ہک لحظہ وی نہیں جم سڳدا تہاݙے بغیر۔ اے 40 ݙیہاڑے پتہ نہیں کیویں تڑپدا رہ ڳیاں۔ سوہݨا، مجبور ہاں، اݙوں ہی آرڈر تھیوے ہا تے آواں ہا، بغیر آرڈر تے نہ آ سڳدا ہاں۔ کہ اللہ سئیں ݙساوݨ چاہندا ہا، ݙساوݨ چاہندا ہا کہ وحی دا آوݨ وی حکمت ہے، وحی دا بند تھیوݨ وی حکمت ہے۔ بہرحال، اللہ سئیں فرمایا، فرشتیں کوں پیدا کیتم اور انہیں کوں پر ݙے چھوڑیم۔ کتنے پر ݙتم؟ کتنے پر ݙتم؟ ݙو ݙو ݙتم، کنہیں کوں ترے ترے ݙتم، کنہیں کوں چار چار ݙتم، کنہیں کوں 600 پر ݙتم۔ پریں والا بݨا چھوڑیم۔ يزيد في الخلق ما يشاء۔ اللہ سئیں فرمایا، مخلوق اچ جو کجھ چاہنا ودھائی چھوڑینا۔ ݙو ݙو ݙیواں، ترے ترے ݙیواں، چار چار پر ݙیواں، اینکوں ودھاواں، میں ودھا چھوڑیندا رہنا۔ إن الله على كل شيء قدير۔ اللہ سئیں فرمایا، میں ہر شے تے قادر ہاں، میری قدرت وسیع ہے، میری قدرت دی کوئی حد نہیں۔ سبحان اللہ۔ اللہ سئیں اپݨے تعریفاں سݨیندا پئے، اپݨے تعریف۔ اللہ اللہ۔ ما یفتح اللہ للناس من رحمۃ فلا ممسک لہا وما یمسک فلا مرسل لہ من بعدہ وہو العزیز الحکیم۔ عجیب اللہ سئیں ساکوں، اللہ سئیں اصول ݙتے، عجیب آیت مبارک عطا فرمائی ہے۔ فقیرو، اساں ہک ٻئے دی روزی کوں ݙیکھدے ہیں، ݙیکھے، او چنڳی کھاندا پئے، چنڳی پائی ودے، چنڳی کوٹھی تے ٻیٹھے، اور چنڳی سواری تے چڑھیا ودے، ٻئے دو ݙیکھدے ہیں ٻیٹھے، ٻئے دو نہ ݙیکھ، آپ دو ݙیکھ۔ آپ دو ݙیکھ۔ ٻئے دو ݙیکھݨ دا مطلب تے اے ہے کہ اساں اللہ دی تقسیم دے اتے راضی کائنی سے۔ اللہ دی تقسیم، میکوں چنڳی کوٹھی ݙیوے، میکوں چنڳی ݙیوے، ایویں ہے نا؟ ٻئے دو نہیں ݙیکھݨا، رب دی تقسیم دے اتے راضی تھیوݨے۔ اللہ سئیں اے اصول ݙتے ساکوں۔ رب فرمائے، ما یفتح اللہ للناس من رحمۃ، کہ اللہ لوکیں واسطے جیڑھی رحمت دے دروازے کھول ݙیوے، فلا ممسک لہ، اوکوں روکݨ والا کوئی کوئی۔ سمجھدے ٻیٹھے ہو؟ جیڑھی رحمت دا کھپا کھول چھوڑے، جݙوں دروازہ کھول چھوڑے، جݙوں اواندا کھول چھوڑے رحمت دا، جیکوں ݙیوݨ چاہے، اللہ دی اوں رحمت کوں روکݨ والا، ساری دنیا رلے۔ رب رحمت ݙیوݨ چاہندے، رب کرم کرݨ چاہندے، ساری دنیا رل کے اوں رحمت کوں روکݨ چاہے۔ میݙے رب فرمائے، سارے رل کے روکو، نہیں وے روک سڳدے۔ ایویں ہے یا نہیں؟ اور جیڑھی شے کوں رب روکے، نہ ݙیوے، ساری دنیا ݙیوݨ چاہے، نہیں ݙے سڳدے۔ ایویں ہے یا نہیں؟ ہک لائناں لائی کھڑے، پتریں دی اولاد دا لائناں لائی کھڑے۔ ہݨ او سارے رل کے روکݨ چاہن تے اولاد بس تھی ونڄے، کوئی روک سڳدے؟ اور جیکوں نہیں ݙیندا، سارے رل کے اوکوں اولاد ݙیوݨ چاہن، ݙے سڳدے؟ اللہ جی فرمائے، کوئی نہیں ݙے سڳدا۔ ما یفتح اللہ للناس من رحمۃ، اللہ فرمائے، لوکیں واسطے جیڑھی رحمت میں کھول چھوڑاں، رزق دے دروازے کھول چھوڑاں، بارش دے دروازے کھول چھوڑاں، اولاد دے دروازے کھول چھوڑاں، جیڑھی جیڑھی رحمت دا دروازہ کھولاں، فلا ممسک لہا، اوں رحمت کوں روکݨ والا کوئی کوئی نہیں، وما یمسک فلا مرسل لہ من بعدہ، جیکوں میں روک چھوڑاں، میݙے بعد اوکوں کھولݨ والا کوئی، اوکوں بھیڄݨ والا کوئی۔ اور اے مضمون پچھلے جمعے فقیر عرض کیتا ہے، یاد ہوسی کہ اساں لوگ کیا آہدے ہیں، ویندے ہیں نا بھوپے کنوں، حساب والے کنوں، او آہدن سئیں تیݙی روزی ٻدھی پئی ہے، تالا لڳا پئے، تیݙی روزی نہیں ملدی، ٻدھ سٹی، ٻدھ سٹی۔ یاد ہی فقیر عرض کیتا ہا، جیڑھی روزی رب ݙیوے کوئی ٻدھ سڳدے؟ کہیں ماں دے لال دی طاقت ہے، ایندی روزی ٻدھے؟ کہیں دی اولاد ایندا سئیں سو ٻدھا پئے۔ ایندا سئیں سو ٻدھا پئے، ایندے نکاح ٻدھا پئے، ایندی اولاد ٻدھی پئی ہے۔ یار، کون ٻدھ سڳدے؟ جیکوں رب اولاد ݙیوݨ چاہے، اوکوں ٻدھ سڳدے؟ جیکوں روزی ݙیوݨ چاہے، اوندی روزی روک سڳدے؟ کوئی نہیں روک سڳدا۔ یقین صرف اوں ہک ذات تے کرݨے فقیرو۔ اوں ذات تے یقین کرݨے، آمنہ دے لال دے فرمان تے یقین کرݨے۔ اللہ جیڑھی شے ݙیوݨ چاہے، کوئی نہیں روک سڳدا۔ جیکوں رب روکے، اوکوں کھول کوئی نہیں سڳدا۔ انہیں چیزیں تے یقین نہیں کرݨا چاہیدا، بلکہ ایمان خراب تھیندے۔ حساب نہیں کراوݨے چاہیدے، اے بھال نہیں پواوݨے چاہیدے۔ انہیں حساب والے کنوں ونڄݨ ایمان دا خطرہ ہے۔ میرے آقا دا فرمان ہے، جیڑھا حساب کراوݨ والے کنوں ویسی، بلکہ اوندے کنوں غیب دا خبراں پچھسی، 40 ݙیہاڑے تک اوندی نماز قبول نہ تھیسی۔ حضرت صاحب کوں کوئی آکھیا سی حساب کرو، آپ فرمیندن، اپݨا ایمان ہی خراب کرݨی، میݙا ایمان ہی خراب کرݨی۔ بھئی اپݨے کرتوت ہوندن، اگر رزق اچ تنگی تھئی پئی ہے، اگر رزق اچ کمی آئی پئی ہے، ساݙے اپݨے کرتوت ہن، ساݙے اپݨے کمیاں ہن، کوتاہیاں ہن، ساݙے گناہ ہن۔ جیڑھے ویلے انسان، اللہ سئیں نویں سپارے اچ فرما کھڑے کہ اے وستی والے لوگو، اے آبادی والے لوگو، ݙو کم چا کرو، ہک اپݨے ایمان کوں مضبوط چا کرو، ݙوجھا واتقوا، تقویٰ اختیار چا کرو۔ پچھے رب فرمائے، میں آسمان دے دروازے کھول ݙیساں، زمین دے دروازے کھول ݙیساں۔ لفتحنا علیہم برکات من السماء والارض، آسمان دے وی برکت دے دروازے کھول ݙیساں، زمین دے برکت دے دروازے کھول ݙیساں۔ صرف ݙو کم چا کرو، دل وچ ایمان پیدا چا کرو اور تقویٰ اختیار کرو۔ ایمان کتھ کوں آہدن؟ ایمان ناں ہے۔ اللہ تے اللہ دے محبوب دی سچی محبت دا ناں ایمان ہے، ادب دا ناں ایمان ہے، عشق رسول دا ناں ایمان ہے، احترام اور ادب دا ناں ایمان ہے۔ اور تقویٰ کت کوں آہدن؟ تقویٰ آہدن حضور دی سنت دی پیروی شروع کر ݙیوے، آقا دی سنت دی پیروی شروع کر ݙیوے، تقویٰ ہے۔ اندر حضور ہوون، ٻاہر وی حضور ہوون۔ اللہ سئیں فرمایا، ایویں چا کرو، پچھے دروازے کھول ݙیساں۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، غالباً حضرت حذیفہ ہن، آپ ہک ݙیہاڑے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی وصال مبارک دے بعد آپ دسترخوان تے ٻیٹھن، روٹی کھاندے ٻیٹھن، روٹی کھا کے ریشمی رومال نال ہتھ صاف کریندے ٻیٹھن۔ ریشمی رومال نال ہتھ صاف کریندے ٻیٹھے ہن۔ جیڑھے ریشمی رومال چاتے نے تے ہتھ صاف کیتے نے، ایݙو ہتھ صاف کیتے نے، ایݙو اکھیں کنوں نیر جاری، اکھیں کنوں نیر جاری تھی ڳئے۔ پچھے نے، حضرت، اے کیوں؟ فرمائے نے، میکوں یاد آ ڳئے، او وقت یاد آ ڳئے، جیڑھے آمنہ دے لال دے کٹھے خندق کھدیندے کھڑے ہاسے، اساں وی پیٹ تے پتھر ٻدھی کھڑے ہاسے۔ آمنہ دے لال دے پیٹ مبارک تے ݙو پتھر ٻدھے ہوئے ہن۔ میں روندا ایں خاطر ٻیٹھاں کہ شاید ساݙے قربانی دا صلہ اللہ سئیں دنیا تے تے نہیں ݙیندا پیا۔ اساں دنیا تے نسے گھنݨ چاہندے، مولا ساکوں صلہ ݙیویں تے آخرت۔ اللہ دنیا تے انہیں واسطے دروازے کھول ݙتے ہن، دنیا تے دروازے کھول ݙتے ہن، آخرت تے ہے ہنہیں لوکیں دی، آخرت تے ہے ہنہیں لوکیں دی۔ ایمان اور تقویٰ پیدا چا کروں، ساݙا نہ کوئی روزی ٻدھ سڳدے، نہ ساݙا کوئی نکاح ٻدھ سڳدے۔ اگر روزی وچ کمی ہوسی، بے برکتی ہوسی، ساݙے اپݨے کرتوتیں دی وجہ کنوں ہوسی۔ یاد رکھو، بے نمازی ہووے، نماز نہ پڑھدا ہووے، ولا اللہ کول امید رکھے کہ میݙے رزق وچ فراوانی ہووے۔ اے نہ سوچا کرو فلانا نماز نہیں پڑھدا، اتنا کوٹھیاں ہنسی، اتنا دکاناں ہنسی، لیکن اوندی زندگی پھلور تے ونڄ ݙیکھ، کوٹھے دو نہ ݙیکھ، ہوں دو ݙیکھ۔ او کوٹھے والے کوں نندر کائنی، کوٹھے والے کوں سکون کائنی، کوٹھے والے کوں بیماریاں اینجھا لڳیاں پئن، او جیڑھا کجھ خزانہ کٹھا تھیا تے کھا نہیں سڳدا، پرے کنوں ݙیہدا ٻیٹھے کتیاں آلی کار، کھا نہیں سڳدا۔ ہک او ہے جیندے کولوں کوٹھیاں اینجھا کائنی، لیکن نعمتاں کھاندا ٻیٹھے، اللہ دا شکر ادا کریندا۔ بیماریں کنوں پاک تھیا ٻیٹھے، بیماریں کنوں پاک تھیا ٻیٹھے، بیماریاں کائنی۔ کیوں کائنی؟ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت سید والد صاحب رحمۃ اللہ علیہ، کہ اللہ والے نے ڳالھیں عجیب ہن۔ امب آہن، کیڑھا امب؟ اوں ویلے اساں امب نہ رہندے ہن، تاں امب شمب کائنا، کشے کائنا۔ اللہ اکبر۔ امب آہن کیڑھا؟ تے آپ تقسیم فرمائن، کھاندے ٻیٹھے ہن سارے۔ ساݙا وݙا بھائی صاحب ہے۔ پچھے امب کھا کے پیا آہدے سئیں، ابا سئیں، امب ݙاڈھے مٹھے ہن، ہک اکڑی رہا نہ سکوں۔ سݨدے ٻیٹھے ہو؟ اتھائیں ٻیٹھے ہو نا؟ ابا سئیں، امب ݙاڈھے مٹھے ہن، اے رہا نہ سکوں، اکڑی رہوں امب تھی ہوسن۔ آپ فرمائے نے، پتر، میں رہائی ٻیٹھاں، کھاندا ہی ٻیٹھاں۔ میں رہائی ٻیٹھاں، کھاندا ہی ٻیٹھاں، رہائے سہی، کھوائے سہی۔ اے ظاہری درخت امب نہیں، اے ظاہری فصلات نہیں۔ اصل اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ کوں ایجھا راضی کر ٻہہ، رہاوݨ ٻئے، کھواوݨ اوکوں۔ ایویں ہے یا نہیں؟ حضرت ابراہیم علیہ السلام ایہ دعا نہ منگی ہے، جیلے اپݨے معصوم بچے کوں ٻلہائی آندا ہا کعبہ بیت اللہ دے کولوں، اپݨی ذال کوں کلہا چھوڑی آندا ہا۔ اے نہیں سی آکھیا، اللہ ایں جا کوں آباد کر، اتھاں فصلاں تھیون۔ اے نہیں سی آکھیا، اللہ سئیاں، وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ انہیں کوں فصلیں وچ نہ لاویں، اے تیݙا گھر آباد کرن، فصل جتھاں رہاویں رہاویں، انہیں کوں اتھائیں کھواویں۔ اور مکے پاک وچ ونڄ ݙیکھ، کیڑھے باغ ہن مکے؟ مکے وچ کیڑھے باغ ہن؟ کیڑھی رڑھ رادھی کھڑی ہے؟ کیڑھے اتھاں فصلات رادھے کھڑے ہن؟ لیکن مکے دے شہر وچ کوئی شے ڳول، موسم ہے یا بے موسم ہے، تیکوں ہوں ویلے مل ویسی۔ ملدی ہے نہیں ملدی؟ رہیندے ٻئے ہن، کھویندا ٻنہیں کوں۔ اللہ اللہ۔ اللہ اللہ۔ فقیرو، کمی اپݨی ہوندی ہے، ولا حساب کراوݨ میں بہانے۔ اپݨی کمی کوں پورا کرو۔ بے نمازی ہے، نماز شروع کر ݙیو۔ ولا نماز پڑھ کے بھی رب دے اتے منت نہ تھپ کھڑو۔ اللہ، نماز نہیں پڑھدے پئے ہیں، تاں بھی اڄاں روزی نہیں کھولی۔ کوئی محتاج ہے ساݙا، ساݙی نماز دا محتاج ہے، ساݙا محتاج ہے، اوندی مہربانی آوݨ ݙیندے، اوندی مہربانی سجدہ کرݨ ݙیندے، اوندی مہربانی اپݨے گھر اچ آوݨ ݙیندے۔ یاد رکھو، اپݨے گھر اچ ہر کوئی کہیں کوں نی آوݨ ݙیندا رہندا۔ توں اپݨے گھر اچ جیڑھا آوے اوکوں وڑائی ویندا رہندیں؟ نہ، اپݨے گھر اچ اوکوں آوݨ ݙیندیں جیکوں اپݨا سمجھدیں۔ جے اللہ دے گھر اچ آئے ٻیٹھے ہیں، رب دی مہربانی ہے، ساکوں اپݨا سمجھے سی تے اپݨے گھر اچ آوݨ ݙتے۔ جے اپݨا نہ سمجھے ہا، ساکوں ٻاہروں کھڑاوے ہا، آوݨ ہی نہ ݙیوے ہا۔ کہ ہوندی مہربانی ہے آوݨ ݙیندے، ہوندی مہربانی ہے ناں گھنݨ ݙیندے، ہوندی مہربانی ہے سجدہ کرݨ ݙیندے۔ مشہور نہیں مثال، بادشاہ وی ویندا پیا ہا تے نوکر وی ویندا پیا ہا۔ نوکر نمازی ہا، بادشاہ بے نماز۔ نماز the time تھی ڳیا، بادشاہ سلامت، میں نماز تے پڑھ گھناں، مسجد آ ڳئی۔ ونڄ پڑھ آ، میں اتھی گھوڑے تے کھڑا تھیا، توں ونڄ نماز پڑھ آ۔ او ڳئے، نماز اچ چس آ ڳئی ہے، نماز اچ لطف آ ڳئی ہے، دیر لا ݙتی ہے۔ سݙ ماریس، آ وے نکل آ ٻاہروں۔ اوں آکھیا، میکوں ٻاہروں آوݨ نہیں ݙیندا۔ ٻاہروں آوݨ نہیں ݙیندا۔ گھوڑے توں لتھے، مسیت اچ جھاتی پاتی اس، اوندے بغیر تے ہا ہی کوئی کوئی نہ۔ آکھیس جی، میں کون نہیں آوݨ ݙیندا، تیکوں اتھاں تے ہے کوئی کوئی نہ۔ آکھیس جی، بادشاہ سلامت، جیڑھا تیکوں اندروں نہیں آوݨ ݙیندا، اوہو میکوں ٻاہروں نہیں آوݨ ݙیندا۔ اندروں جو آوݨ ݙیندا پئے، تیݙا میݙا کمال نہیں، ہوندی مہربانی۔ ہوندا احسان ہے ساکوں آوݨ ݙیندے۔ نہ آوݨ ݙیوے، ٻاہروں جھلے، ساݙی مجال ہے، ساݙی طاقت ہے، اساں اوندے رکاوٹ کوں دور کر کے اساں اندروں آ ونڄوں؟ نہ وینا۔ نماز پڑھوں، لیکن رب تے منت نہ تھکوں، احسان نہ تھکوں۔ کئی لوگ آہدن، ہیں سئیں، پنج وقت نماز وی پڑھداں، ولا وی روزی نہیں لڳدی۔ فلانا ہے، کݙہیں نماز نہیں سی پڑھی، اوندی روزی لڳی پئی۔ پر ݙے تو نہ ݙے۔ تے ساݙی نماز اچ کمی ہوسی تاں ساکوں سزا نہیں ملدی۔ ساݙی جیڑھی نماز، نماز بݨ ڳئی، کمی نہ ہوسی۔ اللہ، اللہ۔ وہو العزیز الحکیم۔ اللہ سئیں فرمائے، میری ذات عزیز بھی ہے، میری ذات حکیم بھی ہے۔ میں غالب بھی ہاں، حکمت والا بھی ہاں، سارے کم کر بھی ڄاݨداں، کوئی کم میرے قدرت کنوں ٻاہر بھی کائنی اور کوئی کم میرے حکمت کنوں ٻاہر بھی کائنی۔ یا ایھا الناس اذکروا نعمت اللہ علیکم۔ اے لوگو، اللہ دا جو نعمتاں ہن تہاݙے اتے، انہاں کوں یاد کرو۔ اللہ دے نعمتیں کوں یاد کرو۔ اللہ سئیں خود فرمیندا پئے، لوگو، جیڑھا میں تہاݙے اتے نعمتاں کیتن، انہاں نعمتیں کوں یاد کرو۔ چونکہ مکی سورت ہے، ایں خاطر براہ راست اوں ویلے مخاطب مکے والے ہن۔ اے لوگوں کنوں مراد، اے مکے والے، تہاݙے اتے جیڑھا میرا نعمتاں ہن، یاد کرو انہاں نعمتیں کوں۔ انہاں دے اتے کیا نعمتاں ہن؟ سب کنوں وݙی نعمت اے ہے، سب کنوں وݙی نعمت اے ہے، اللہ سئیں انہاں کوں اپݨے گھر دا ہمسایہ بݨایا۔ مکے والے کوں گھر دا ہمسایہ بݨایا۔ اور ایݙے اوݙے لٹ مار تھیندی ہئی، مکے وچ کوئی نہ لٹیندا، مکے والے کوں کوئی نہ لٹیندا۔ اتھاں مکے وچ ہی نہ لٹیندے ہن، اگر مکے والے ٻاہر لڳے ونڄن ہا، سفر کرن ہا، تے لٹݨ والیاں کوں پتہ لڳ ونڄے ہا، اے قافلہ مکے دا ہے، لٹیرے وی انہاں کوں نہ لٹیندے، ڈاکو وی نہ لٹیندے۔ اللہ سئیں ہی نعمت کوں یاد کرݨ دا حکم ݙتا ہے، مکے والے، جیڑھی میری نعمت ہے تہاݙے اتے، او نعمت کوں یاد۔ لیکن ویسے عام حکم ہے سارے انسانیں کوں، سارے انسانیں کوں، اے لوگو، میرا نعمتاں یاد کیتا کرو، میرا نعمتاں۔ اور اساݙی عادت کیا ہے؟ اساں ݙکھ یاد کریندے ہیں، رب دا نعمتاں یاد نہیں کریندے۔ میرے جملے کوں سمجھائے دا۔ اساں تکلیفاں یاد کریندے ہیں، رب دا نعمتاں یاد نہیں کریندے۔ اوندی ہک مثال نال ڳالھ کوں سمجھاواں۔ ہک بزرگ کوں مرید خط لکھیا، مرید خط لکھیا، اے جیڑھی کانگ لکھیوس وݙی وݙی، اور اوندے وچ لکھیوس، حضرت صاحب، میکوں فلانی پریشانی ہے، حضرت صاحب، میکوں فلانا ݙکھ ہے، حضرت صاحب، فلانی تنگی ہے۔ پورا خط پریشانیں نال، ݙکھیں نال، تنگیں نال بھر چھوڑیس، بھر چھوڑیس۔ اڳوں اللہ والا جیڑھا ہا، اللہ والا جیڑھا ہا، اوں سمجھے میکوں وظیفے ݙسیسی، میکوں وظیفے ݙسیسی۔ لیکن اللہ والا سمجھدار ہا، اہل علم ہا، باطن والا ہا، سنڄاݨݨ والا ہا۔ اوں جواب کیا لکھے؟ اوں صرف ایہو جملہ لکھے، فقیرا، جیویں اے پریشانیں نال کاغذ بھری، ایویں جیڑھا ایں وقت اللہ دا تیرے اتے نعمتاں ہن، او وی تے لکھ چھوڑے ہاں۔ سمجھدے پئے ہو خیر؟ اچھا، اگر کہیں کوں بخار تھی ونڄے، بخار تھی ونڄے، سر درد ہی ہوسی، بخار ہی ہوسی، لنڳ ہی سڑدے پئے ہوسن، لنڳیں وچ درد ہی ہوسی، بخار ایہو کجھ ہوندے نا، بخار ہوندے، سر درد ہوندے، لنڳ سڑدے پئے رہندن اور لنڳیں وچ درد ہوندے، ایہو کجھ ہوندے نا۔ اے چار تکلیفاں ہوندیاں بخار اچ۔ مثال طور تے، مثال ݙیندا پیاں، بخار اچ چار تکلیفاں، سر دا درد، بخار، وجود دا سڑݨ، لنڳیں وچ درد، اے چار تکلیفاں ہوندیاں۔ لیکن ہنیں چار تکلیفیں دے ہوندے ہوئے اللہ دا نعمتاں تے ڳݨ، اوں ویلے نعمتاں کتنا ہن؟ ہوں حالت ہے، ہوں بخار دی حالت ہے، نعمتاں کتنا ہن؟ اکھیں صحیح سالم ہن، نعمت ہے یا نہیں؟ زبان صحیح سالم ہے، الیندی پئی ہے، نعمت ہے یا نہیں؟ دل صحیح چلدا پئے، نعمت ہے یا نہیں؟ ہتھ صحیح کم کریندا پئے، خدا دی نعمت ہے یا نہیں؟ پیر کم کریندے پن، خدا دی نعمت ہے یا نہیں؟ دماغ کم کریندا پئے، نعمت ہے یا نہیں؟ سارا وجود کم کریندا پئے۔ انہیں چار تکلیفیں وچ لکھاں کروڑاں نعمتاں ہن۔ تیکوں اے جیڑھا بے قدرا ہیویں، لکھاں نعمتاں بھل ڳئن، چار تکلیفاں یاد ہن۔ اے انسانا، انہیں چار تکلیفیں وچ، انہیں چار تکلیفیں کوں تے ݙیہدا ٻیٹھیں، رب دا جیڑھا نعمتاں ہن، جیندی گنتی وی کائنی، او نعمتاں تیکوں بھل ڳئن۔ انہیں تکلیفیں وچ تکلیفاں نہ ݙٹھا کر، انہیں تکلیفیں وچ رب دا نعمتاں ݙٹھا کر۔ جیڑھے نعمتیں دو ݙیکھسوں تکلیف ویسی بھل سڳسی۔ یاد ہی نہ رہسی، یاد ہی نہ رہسی۔ ایویں ہے یا نہیں فقیر؟ ݙکھ جو آ ونڄے بس او ݙکھ کوں گھدی ٻیٹھے ہیں۔ ہوں ݙکھ کوں جیڑھا آندا پئے ہوں ݙکھ دا تذکرہ۔ یار میں اوکھاں، یار میکوں فلانی تکلیف، یار بھئی اوکوں اے وی ݙس میݙے اتے فلانا کرم وی ہے، میݙے اتے فلانا احسان وی ہے، میݙے اتے اللہ تعالیٰ دی فلانی نعمت وی ہے۔ نعمتیں کوں ڳݨ، صرف اللہ دی ناشکری نہ کر۔ اللہ رب العزت دا صرف تکلیفاں ذکر کرݨ اور نعمتیں دا ذکر نہ کرݨ، اے ناشکری ہے۔ ناشکری ہے۔ تکلیفیں دے ہوندے ہوئے اللہ دا جیڑھا نعمتاں ہن، انہیں نعمتیں کوں یاد کروں۔ هل من خالق غیر اللہ، اللہ سئیں فرمائے، میݙے سوا کوئی ہے جیڑھا بݨاوݨ والا ہووے؟ میݙے سوا کوئی ہے جیڑھا پیدا کرݨ والا ہووے؟ ہر شے میں بݨاوݨ والا ہاں، میݙا نعمتاں یاد کرو۔ یرزقکم من السماء والارض، اللہ سئیں فرمائے، آسمان کنوں وی تہاکوں روزی ݙینا، زمین کنوں تہاکوں روزی ݙینا۔ ݙینے نہیں ݙیندا؟ اچھا، زمین کنوں تے روزی ݙیندے، آسمان کنوں روزی کیا ݙیندے؟ آسمان کنوں روزی کیا ݙیندے؟ آسمان کنوں پاݨی وسدے تاں زمین کشے ݙیندی ہے۔ اگر آسمان کنوں پاݨی نہ وسے، بارش نہ آوے، تے زمین کیا کڈھسی؟ زمین اچوں تے نکلسی کشے کائنا۔ زمین اچوں نکلدی ہوں ویلے ہے جیڑھے آسمان کنوں بارش آندی ہے۔ اے نہراں کیڑھے پاݨی نال چلدیاں پئین؟ بارش دے پاݨی نال۔ ایویں ہے نا؟ اے کتھوں نکلدیاں پئین نا؟ اے نہریں دا پاݨی کتھوں دا ہے؟ ندی نالے دا پاݨی کتھوں دا ہے؟ نئیں دا پاݨی کتھوں دا ہے؟ دریا دا پاݨی کتھوں دا ہے؟ سارا بارش دا پاݨی۔ بارش اللہ سئیں آسمان کنوں وسیندے، زمین دے اتے بارش آندی ہے، زمین نرم تھیندی ہے، کولی تھیندی ہے، اوں زمین اچ بیج پیا ہوندے، بیج نرم تھیندے، اتھاں پھٹ پوندے۔ اللہ سئیں ہر شے کوں، ہر شے کوں پاݨی کنوں پیدا فرمائے، ہر شے کوں پاݨی کنوں پیدا فرمائے۔ تیکوں میکوں کتنے نال بݨائے سئیں؟ پاݨی کنوں۔ پاݨی کنوں نہیں سئیں بݨی؟ نہیں سئیں۔ ابے دے پیشاب دا قطرہ ہا وے۔ ابے دا پیشاب دا قطرہ ہا، ہوں پیشاب دے قطرے نال ساکوں بݨا ملائے۔ دیں ٻدھی ٻیٹھے ہیں۔ دیں ٻدھی ٻیٹھے ہیں، وݙے وݙے پٹکے، پٹھے پٹکے۔ ٹردے ہیں، اکڑیج کے ٹردے ہیں۔ اے پتہ کوئی نہیں، پیدا کتنا تھئے ہیں، ابے دا پیشاب دا قطرہ۔ ابے دا پیشاب دا قطرہ۔ پلیت قطرہ۔ اوندے کولوں پیدا کر ٻلہائس۔ اللہ اکبر۔ یرزقکم من السماء والارض۔ اللہ سئیں فرمائے، آسمان کنوں وی روزیاں ݙینا، زمین کنوں وی روزی ݙینا۔ لا الہ الا ہو۔ رب فرمائے، میݙا حق لڳدے، عبادت کرݨی ہے تے صرف میݙی کرو، بس۔ میݙے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ میݙے سوا کوئی سجدے دے لائق نہیں۔ میݙے سوا کہیں دی عبادت نہیں کرݨی۔ عبادت دے لائق صرف میݙی ذات ہے، سجدے دے لائق صرف اللہ۔ ایویں ہے یا نہیں؟ کوئی عبادت دے لائق۔ ہاں، ادب کرݨے، احترام کرݨے، کیندا کرݨے؟ اپݨے نبی دا ہی احترام کرݨے، اپݨے نبی دا ہی ادب کرݨے۔ محبت وی رکھݨی، اپݨے پیر دا، ولی دا وی ادب کرݨے، احترام کرݨے، اپݨے استاد دا احترام کرݨے، اپݨے ابے دا احترام کرݨے، اماں دا احترام کرݨے، وݙے دا احترام کرݨے۔ ادب و احترام ہے، لیکن عبادت صرف اللہ دی ذات کوں، سجدہ صرف اللہ دی ذات کوں ہے۔ کہ پہلے بھی عرض کریندا میں، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے وصال مبارک دے بعد آپ دی قبر انور دے اتے آئے، روضے پاک دے اتے آئے، قبر انور دے اتے آئے، اور قبر انور دے اتے آ کے آپ کہیں ویلے اوندے اتے پتھر ہن، قبر انور دے اتے پتھر ہن، کہیں ویلے ایں پتھر کوں ایݙی ڳل لیندے، کہیں ویلے ایݙی ڳل لیندے، کہیں ویلے بوسہ ݙیندے، روندا پئے اپݨے نبی صلی اللہ علیہ وسلم کوں، یا رسول اللہ سݙیندا پئے۔ مروان اوں ویلے گورنر ہا مدینے دا، آ کے مروان آہدے، ابو ایوب آ پتھریں کوں چمدا پئیں۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائے، مروان آ، تیکوں پتھر نظردن، میں آمنہ دے لال کوں بوسے ݙیندا پیاں۔ میں اپݨے نبی کوں بوسے ݙیندا پیاں، میں اپݨے نبی دے قدم چمدا پیاں۔ احترام ضرور ہے فقیرو، ادب ضرور ہے، مگر عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے۔ فَأَنَّىٰ تُؤْفَكُونَ۔ اللہ سئیں فرمائے، کیݙے پھریے ویندے ہو، کیݙے حیران پھردے ودے ہو؟ خالق بھی میں ہاں، مالک بھی میں ہاں، رازق بھی میں ہاں۔ رزق بھی اللہ دے ہتھ اچ ہے۔ اگر ٻچے ڄمدے پئن، پریشان تھیوݨ دی ضرورت کوئی نہیں۔ ہر ٻچہ اپݨی روزی چائی ودے۔ ہر ٻچہ اپݨی روزی چائی ودے، نہیں چائی ودا؟ ٻڈھڑے کوں پچھاں، جیڑھے اولاد کائے نہ ہئی، کیا کھاندے ہن؟ ٹکر نہ لبھدا ہئی۔ ٹکر نہ لبھدا۔ ساڳ ابال ابال، لوݨ سٹ سٹ کھاندے ہن۔ روٹی نہ لبھدی ہئی۔ جتنا اولاد ودھدی ڳئی ہے، اللہ روزی ودھیندا کہ نہیں ودھیندا؟ ہیں؟ اوں ویلے رکھی کھا گھندا ہا، پاݨی نال ہی سٹ گھندا۔ اوہو ٻڈھڑا ہݨ بھاڄی دے بغیر نہیں کھاندا۔ بھاڄی وی شورمے آلی نہیں کھاندا۔ سوڑویں ہووے، ہووے سوڑویں، شورمے آلی نہ ہووے۔ اے کیندیاں برکتاں ہن؟ اے آوݨ والی نسل دیاں برکتاں ہن، اولاد دیاں برکتاں ہن۔ جوں جوں اولاد ودھدی ویندی ہے، اللہ روزی ودھیندا ویندے، اللہ رزق ݙیندا ویندے، ودھیندا ویندے۔ جیندا اوندی ذات تے یقین ہے، کوئی کمی محسوس نہیں تھیندی، کوئی کمی محسوس نہیں تھیندی۔ جیندا اوندی ذات تے یقین کائنی، پچھوں کمی محسوس تھیندی ہے۔ پھر اللہ دی ذات تے یقین کرو۔ رازق بھی اوہو ہے، خالق بھی اوہو ہے، منگو بھی ہوندے کول، منگو بھی ہوندے کول۔ حضرت صاحب فرمیندے ہن، قاری صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، میرے آقا دا فرمان ہے، جتی دا تسمہ جو ترٹ پوے اللہ کول۔ جتی دا تسمہ جو ترٹ پوے، کہیں کول منگو؟ اللہ کول۔ اللہ کول منگو۔ یعنی گھٹ کنوں گھٹ چیز جیڑھی ہے، چھوٹی کنوں چھوٹی چیز جو ہے، او وی اللہ کنوں منگݨی ہے، اور وݙی کنوں وݙی چیز وی اللہ کنوں منگݨی ہے۔ تیݙی میݙی خاطر چھوٹیاں وݙیاں ہن، اوندے خاطر تے چھوٹیاں وݙیاں کائنی، اوندے واسطے چھوٹی چھوٹی ہے، وݙی وی چھوٹی ہے، اوندے واسطے تے کوئی مشکل نہیں۔ اللہ کریم اساں سارے کوں اپݨی محبت ݙیوے، اپݨی سنڄاݨ ݙیوے، اپݨے محبوب صلی اللہ علیہ وسلم دی سچی محبت نصیب فرماوے، سچا عشق عطا فرماوے، اتباع سنت نصیب فرماوے۔ محرم شریف دا چندر ݙسݨ والا ہے، تے پھر بعض لوگ مسائل پچھدن کہ محرم وچ نکاح جائز ہے یا نہیں۔ جائز ہے فقیرو، نکاح جائز ہے محرم وچ، لیکن ادب و احترام یہ ہے کہ پہلے چار ݙہاڑے وچ نکاح نہیں رکھݨا چاہیدا، شادی نہیں رکھݨی چاہیدی۔ اوندے بعد انسان 10 دے بعد شادی اگر رکھے، نکاح رکھے، رکھ سکدے۔ اے احترام دے خلاف ہے، ادب دے خلاف ہے۔ پہلے 10 ݙہاڑے وچ شادی رکھݨ، خوشیاں مناوݨ، خوشیاں مناوݨ۔ یار، تیݙا میݙا کوئی اگر پیارا دنیا توں لڳا ونڄے، جیلے اوہے ݙہاڑے آندن، بھلا ݙکھ نواں تھیندے نہیں تھیندا؟ ݙکھ نواں تھیندے نہیں تھیندا؟ تے تیݙے میݙے لڄپال نبی دے پیارے جیلے انہیں ݙہاڑے وچ شہید تھئن، تے جیلے اوہے ݙہاڑے آندن، کیا ݙکھ نواں تھیوݨا چاہیدا نہیں تھیوݨا؟ انہیں دے شہید تھیوݨ کنوں پہلے، انہیں دے اتے ݙکھ آوݨ کنوں پہلے تیݙا میݙا لڄپال نبی آپ روندے ٻیٹھن، انہیں دا قصہ سݨ کے روندے ٻیٹھن، فرشتے دے ݙسݨ تے روندے ٻیٹھن۔ جیڑھے واقعہ تھی ڳئے، انہاں تے ظلم وی تھئے، تے اساں مسلماناں تے ایمان دا تقاضا ہے، اساں انہاں ݙیہاڑے وچ بجائے خوشی دے، بجائے خوشی مناوݨ دے، انہیں واسطے ایصال ثواب کروں اور انہیں واسطے دعا منگوں اور انہیں دے وسیلے نال اللہ رب العزت کوں منگدے رہوں۔ اللہ جیڑھا انہیں قربانیاں ݙتن، انہیں قربانیاں دا صدقہ انہیں دے اتے تے کرم فرماوݨے، کرم تھی چکے، جنت دا مالک بݨا چھوڑی انہیں کوں۔ انہیں دا صدقہ اللہ ساݙے اتے کرم فرما چھوڑ، ساݙے ٻچے تے کرم فرما چھوڑ، انہیں دا صدقہ دعائیں منگدے رہے۔ اے بے ادبی ہے، اے بے احترامی ہے۔ انہیں ݙیہاڑے وچ نکاح رکھݨ، انہیں ݙیہاڑے وچ شادیاں رکھݨ، خوشی مناوݨ، اے بے ادبی دا مقام ہے، بے احترامی دا مقام ہے، اے اور بے محبتی دا مقام ہے۔ محبت توں خالی ہے او بندہ جیڑھا اے کم کریسی، جیندے سینے وچ اللہ تعالیٰ دے محبوب دی محبت ہے، آل پاک دی محبت ہے، اوندا دل ناقص ہے۔ محبت، نبی دی محبت وی ایمان دا حصہ ہے، ایمان ہے، عین ایمان ہے، اور آل پاک دی محبت وی عین ایمان ہے۔ جیندا سینہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی آل پاک دی محبت توں خالی ہے، اوندا سینہ ایمان توں خالی ہے۔ ایمان دا تقاضا ہے۔ اور انہیں ݙیہاڑے وچ انسان جتنا دل کھول کے انہیں دے ایصال ثواب دی خاطر خیرات کریسی، اللہ سئیں اوندی روزی وچ برکت عطا فرمائے۔ جتنا انہیں دے تذکرے تھیسن، جتنا انہیں دا شانہ سݨیسن، سݨسوں، سݨیسوں، بلکہ انہیں نال ساݙا اپݨا فائدہ تھیسی، ساݙی دنیا آخرت سوہݨی تھیسی۔ اللہ کریم عمل دی توفیق ݙیوے۔ وآخر دعوانا۔